الموضوع على الغزل. الموضوع على الغزل. تفضل، معاك دقيقتين. العداد أكيد مبتدي معانا. يرتجل فيهم بيتين عن الغزل. باقي الشعراء أكيد استعدوا لنا دوركم جاي. الوقت يمضي. أتمنى التوفيق أكيد لكل شعرائنا، وأكيد عبد الله شاعر مبدع. يا يما العيون المفاتير يلي نبتي بالحشا قحويانه، منت الصباح يغير وانفاس تغير، واخذي من المشتاق صافي حنانه. تفضل وانت مكانك. يقولون امس نجلس هنا. معنا فهد الحين اكيد بيرد ويرتجل من عنده بيتين على الغزل. بسرعة يا فهد لأن الوقت يمر، وإذا مر الوقت يروح عليك. يا فاتنة يما العيون المفاتير يلي نبتي بالحشا قحويانه، منت الصباح يغير وانفاسه تغير، واخذي من المشتاق صافي حنانه. فهد لازم تتكلم. ما له، لأن وقتك بينتهي. مسيت، ما عاد فيها كلام ذي. مسيت يا وجه، اي والله مسيت يا وجه السعد والتباشير، بالخير والتقدير وأعلى مكانه. في وجنتك فاح العطر والنواوير، ومن بسمتك كأنك مع الناس دانه. يا سلام، هذه من محطني. محمد مويز الرشيدي، لأن الوقت يمضي. محمد لازم شوية. مريت يا البال وتفتح زارير، وفي صدري أمواج وحلاك امتهانة. خلي محمد يركب الريح ويطير، ما دمت يلي ساكنة في كيانه. الله عليك يا محمد. يم الخدود اللي بلون النواوير، أوحيت القلب شديد هيمانه، والله بقلبي لك معاني وتحيين، عفوا والله بقلبي لك معاني وعناوين، لكن هذا الوقت صعب ضمانه. صح لسانكم شعرائنا.